باقی تاں خوشی ہے، شبیر خوشی ہے۔ ہاں۔ میݙے سارے سنگتی اپݨے پیار کوں ہوس کیتی ودن۔ میݙے سارے سنگتی اپݨے پیار کوں ہوس کیتی ودن۔ میں تاں اپݨی پاک محبت ݙیکھݨ کیتے لوندا وداں۔ ٹھیک ہے، اللہ وعدہ کیتا ہے رات دی روٹی ݙیسی۔ ݙینہہ دے ٹکر کیتے میں کائنات اچ بھڄدا وداں۔ ݙینہہ دے ٹکر کیتے میں کائنات اچ بھڄدا وداں۔ ٻیا ہک ای نویں تازی، خاص تاں کائنی، چپ ہے۔ ایہا ڳالھ ہݨ بچ ڳئی ہے، بس ایہا سݨدا وداں۔ ایہا ڳالھ ہݨ بچ ڳئی ہے، بس ایہا سݨدا وداں۔ شعر ݙیکھسو، ݙاݙے ہوراں اݨ پڑھ تھی کے موضعے دے سردار ہن۔ ݙاݙے جیہاں تھیوݨ کیتے میں ہݨ پڑھدا وداں۔ بہت شکریہ سر، بہت شکریہ سر۔ ݙاݙے ہوراں اݨ پڑھ تھی کے موضعے دے سردار ہن۔ ݙاݙے جیہاں تھیوݨ کیتے میں ہݨ پڑھدا وداں۔ میکوں پک ہے میݙی موت تے فلم مک ویݨی ہے۔ حالے تاں میں چار چدھاروں ڈرامے ݙیہدا وداں۔ بہت شکریہ سئیں۔ غمگساراں دے ہتھوں مر ویسوں، اپݨے یاراں دے ہتھوں مر ویسوں۔ ساکوں پک ہے جو بچ پیوسے تاں رشتے داراں دے ہتھوں مر ویسوں۔ بہت شکریہ سر۔ کجھ اپݨی خبر ہے نہ کسے ٻئے دا پتہ ہے۔ کجھ اپݨی خبر ہے نہ کسے ٻئے دا پتہ ہے۔ ناساز طبیعت دا وی ہک وکھرا مزہ ہے۔ پڳڑی کوں ڈھٹھا ݙیکھ ادو خوش تھئے جو مر ڳئے۔ سردار دا سر دار تے محفوظ کھڑا ہے۔ ہر ویس دے وچ لوک ساکوں اوچھا سمجھدن۔ ہر شخص ساݙے ہووݨ توں اتھاں خوف زدہ ہے۔ غلطی وی اگر تھئی ہے تاں تھی ویندی ہے، کجھ نئیں۔ تسلیم نہ کرݨ تاں ساکوں مار سٹا ہے۔ اکھ چا کے تیݙوں ݙیکھے شالا پھڑکدا آوے۔ ہک شخص تیݙے بعد جیڑھا جیندا ودا ہے۔ اوں میکوں پیار تے لایا ہا تے آپ عشق اچ پھسئے۔ قاتل کوں اوندی کرݨی دا صلہ ݙاڈھا ملا ہے۔ بس آکھ چھڑیندے ہیں جو مرݨا ہے ضروری۔ کہیں کار دا ݙر ہے نہ کوئی خوف خدا ہے۔ اوں شخص دے وچ نوشی ایہا خوبی ہے وکھری۔ دھرتی دے اتے رہ کے وی او دھرتی توں جدا ہے۔ ایں وقتی عزت دے کاݨ تیکوں میں اپݨا شجرہ نسب ݙساواں۔ اساݙی ڳالھ ہے ساݙا حوالہ، کہیں ٻئے حوالے دی کیڑھی لوڑ اے۔ خدا دا شکر ہے جو ݙاݙے ساݙے دا کھسہ اڄ تک محفوظ پیا ہے۔ اساکوں کہیں نال ونڄ کے ٻاہوݨ یا کہیں دے پٹکے دی کیڑھی لوڑ اے۔ بہت شکریہ۔